چاچے نجو کنے پڄ ڳئے سے، حال حویلا کریندوں۔ تے او نیکسٹ ویڈیو اوندا انتظار کرو۔ اور چاچے نجو کنے چند سوال وی ہن، او سوال وی اساں پچھدے سے۔ ولاگ تہاݙے نال شیئر کریندے آیوں۔ اساں ایں ٹائم ہݨ پڄے سے چوک منڈے میلاد پمپ تے، جیڑھا چاچے نجو ساکوں ݙسیا بھئی تساں اتھائیں ٻہو، میں آندا پیاں۔ 10 منٹ the time گھدا سی، 10 کنے 11 کائنی تھئے، جیڑھی اور ساݙی خدمت کیتی سی، محبتاں ونڈین سی۔ میں ہݨ تہاکوں ݙکھینداں چاچا نجو۔ السلام علیکم سائیں۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ امید کہ اساں وی ٹھیک ہیں۔ انہاں نال وی محبتاں ودھ ودھ کے ونڈیسو سائیں۔ اوندے دوست احباب ٻہوں انتظار کریندے کھڑن۔ اوں مہمانیں کوں کھڑا کے ساکوں اپݨا قیمتی ٹائم ݙتے۔ چاچا اللہ مہربانی، مہربانی۔ مہربانی چاچو۔ اللہ تہاکوں خوش رکھے، اللہ تہاکوں سلامت رکھے۔ اللہ تہاکوں آباد اللہ تہاکوں کامیاب رکھے، ترقیاں تے رکھے۔ مہربانی سر۔ اجازت گھندے۔ شکریہ جی، بڑی مہربانی۔ تکلیف دی معذرت۔ سر، اے تہاݙے کوئی گستاخی ساکھ نہ تھئی، اساں معذرت کریندے کھڑے۔ بہت شکریہ۔ تساں سب کیتی تکلیف ݙتی۔ آؤ چاچا۔ مہربانی۔ چاچا نجو، محبتاں دا میں سمجھنا ٹوکرا، ٹوکرا ایمان نال۔ محبتاں ونڈݨ والا جوان ہے یار۔ اللہ ایکوں سلامت رکھے۔ آمین۔ اللہ سارے کوں سلامت رکھے، اللہ تہاکوں سلامت رکھے۔ آمین، آمین۔ تسیں وسدے رہو، آباد رہو۔ اوکے۔